دما خوش به بینرین روژاوا تیوی خلک کنوج برنامه دوربین عمل پیشبری وله مجارا ما ایرو لسر پروردهیا گو بزمان کردیه اج دسپیکا شورش 19 تیرمه او خاص دسکفتین گو بشورش رهرکین هاتن دسخستن نهاجی همو گلن کرد پاراستنا وان دسکفتی آندکن مجی خواست امبری خوابدن باجار عموده و چند بستانان بشوپینن بنرن بروشا پروردهی اب زمان کردی به چه آواییه نرخاندن خواندکاران ماموستیان پرزگیرک و زحمتین گو دکشینن پیشنیارن وان جبو پیشکتنا پروردهی اب زمان کردی و چه به که بمربن تا داویا خلکی دم باش دم باش سرچاوا شوانه روشا چیه باش سپاس دکم سپاس بوته ام تناسب کن کارو خباتی چی از مامسته بیریوان مشغول به دری برنا دبستان یا عمودی کارو باره می نرخاندن شاگرد و مامستیان باشه یعنی بحثا نرخاندنی بکن یعنی راستی خالک پر گرینگه گو ام پر ساوی بکن آستا خواندکاران ای سال به چاوایی خواندکارین سرطایی ناوین آماداهی هگر و نرخاندنه که بدن آستاوا جبو نرخاندن شاگرد هم کار سرور زیه که بیشن یعنی تام ام رجاء دیار بکن نه ام نکارن وی بیشن لی بحر سیاستان هی یعنی لاواز هی ناوین هی باش هی لی ام کارن بیشن جسری صدید نابرا شستی دی یعنی حیانی اوی آستا باش دی لاواز هنه جبر یعنی ام بیشن جدا جدا تشتن در دکه بشاگرد آره دکه ونوی کیمانی دی هم کیمانی جار جاران جمیجی دماغ ام بیشن ما مستقل بین اوی بیانی باندوری شاگرد بیجی اوجد که کیمانی دی باشه هی یعنی هگرم بحثا ای لاواز بکن تا گوت پرزگری که جدا جدا درد کون چه گاو درباری واتین آویتن یعنی ام بیشن هگر لوازی جم شاگرد بی یعنی کیمانی جم اوی بی نج جم ما مستابه نرخاندن آماش خوار سر یعنی سه مهمه هنه نرخاندن سر سه ماهاتی کرن نمه هکتنیه او شاگردی هانه ام بیشن ماهایکی خالین دا ماهاد دوا ما مستحول یعنی استاویناتی خویا کرن ماهایکی دی خویا کرن کی باش کی ناوین کی لوازه دوی دوره هانه دی ما مستجا هولدانی خودکه به همراه بازی خو به گوگوی شاگردی هانه جوی استا کیم بکناویم بک باشه اویک هی یعنی ام بیشن لسروان شاگردانا خباتی خودکن کیمانی هگر جمع درد که ویک بفس دما لوازی الجم شاگرد جار جاران ام بیشن مهک درباس دبی شواغری ما ناین داگرتن جبر کیمانی مامسه هبن انا ام بیشن مامسه یک داکت اجازه که تشتک بیر چی بو اوی هبه اوه باندوری شاگرد که دبل جمی کیمانی دخواندن آویناد آستوانه ولدات که یعنی هولدانی مجه ام تم یعنی ام وان شاغری خدا گرن لجار جارانجی او یک دردک هوا اون تکلیاب مالبات دارد کن درباری ویم جاری شخوا یعنی جوینا مالباتا د مهانه چه دبن استا زاروکا جوار دی خویا کرن دیترجی یعنی نتنه جبو خواندنی جی رفتاری شاگردان جی وکم چواد بیجن لسر سیماها او زاروکتین خاطن جهلا رفتار جی تی چی کرن تو بکنه کی زاروکتین دبستانه بلکی تشتن خوی مالباتی تین او تین کی مانیا بحوالی خور در دکوین یعنی اف تشتانا بمالباتی تی گفتگو کرن و تیل سر سکناندن باشه بحثا ما مستاجب کن خالك برجرينجا اوجي يعني ام بيجن اصلا ما مستيان ايصال ام بحث بكن هجرا وكان الخاندن اصلا واد وايديه يعني دما مالبات بحث دكن دما كو كسن كود بيجن درباري ما مستيان روشاوان چاوايه يعني اصلا وان عليه پروردهيه
باش جبو فينا يعني ام بيجن استا مامستا شخو منا بيجن ولا مامسين غلاواز بمان داخل دبستانا بري وينا بيش برك تشي دبن مامسي ما كيفن جي شخو بري وقت بيجي بايمن قه خواندن يان زانگه قوي يعني اصلي وانا باشه ليت بكنا كي جار جاران برسغريك در ديكافي مامسا شخو كيم ديك سر خنا خبت ديكافي في كيمانيه دي گمالبات من يان خوند کار في غازنا هاني ديك كوميته ما اشو باندني شخو تايبت جبو همه برانشان جي هي ديرن سردانا دبستاني ديكن لجهدار دكن لمامستا لبردف كي دبستاني للشاغرتان وشخوا درباسي جمينا دبن جارك دواتي نرخاندن او تشتايا او كمان الجم مامستا هبه ام بيجن هشيار يك دبوكي دس بيكير هجر او مامستا سرخونه خبتي بيتر خل بيش نخست شخو ديتر يعني دبه هشياري كنيفسكي او مامستا دوی استدما و خود دوی کیمانی داشته براسی يعني او دبن بريارن تايبت ريبري در حقوان در دخب دبكو سكناندنا مامستا به يعني هجر أصلك بركين بيل خو زيدنك يان لواز به يعني بريارة سكني هي جو درباري ما مستعد بريارة سكني هي در حقي مامستا قول سر خنا خبتن ود كيفن كيماني دي زور سپاس بوته قوت تفلي برنامه ما بو سپاس بو سر چاوان هاتنه دم باش اهلا وسهلا ونشاوانا روشا وچيه هلا سباس قلكي ام تناسبكن كاريتا چيه از ما مستعد بستاني انا نجم الدين از نافي مرنجين حاج احمد باشه ما مسترنگین ایسال روشا پرورده چاوایه آسا خندکارا چاوایه تیکلی دنا براو و خندکاران ده بچاوایه دمشه تتخوازي دس بيبكم ورزة أول ورزة ددوا تم ورزة يكي براستي قال لك باش بو أمقوري فهرس أخو شون منهاجي خو مبداوي كر بس كنت زانن بو ورزة ددوا كوش بريتشي بو دبستان هاتن قرتن بشكي مزحمتي وشاغي ديتن يعني وكان بيجن أبيرو سيرو نخون دكار دس بيكرنا دبستاني ده باش زحمتي قوم دكشين دالي پرورده ده چه زحمتي مخندکارا دكشين والله براسيكم اشترقوا أول زحمتي بو يعني جبلي كوتش بران وكيدن هندري رفيده بزارو كان چه زحمتي هن والله براسي إيمة السرفة يكيمة از دخوازم تشاوبة خوندنا وان نفساندنا وان حتى وقتا از درزاد دموا استخوازم بشكل ترفيهي تعليمي بأز دخوازم بدموان وكيدن يعني دبستانة قال لك تشتاموري ويهنة قال لك تجير لازم وقت شي يعني حاجتها دبستاني بچه هي بيوستي وبچه هنا پیدا نابن لفيدري براستي والله يعني زحمتي أول شيء مديت برتوك تنبون برتوك يصفي بينجا يعني بر ورزة أول وخلاص بينه برتوكاتن رفاد دوا أو جي يعني برتوك قال لكي زحمتي أم دبينن قال لكي درنكتي باشا وكيدن ام كارم بيجن مالباطا رتيكليه وهنا درباري خوندكارا بلي انا وك ام بيجن ام جروبات اشيتكن سرواتسي ام حرتم بوار اخذن ام نشتغلن وكيلو مثلا درزك ستاند ما وانا ستاند الصوره دغري مثلا جوار تشينما از بيجن فاي نو سر جروبيش بو اوجي الي كار بما مستار باشا ازي برسم جريدانا زارو كان بزمان كردي چقاسه والله براستي قلك جوار سهله قلك يعني وكم دبيجن تشقوت ناتي دبيجي تيني بساندن حسكرنا قلك يعني زاروك زوجي فيم ذكر نوك عربي نوك زمانك يدنا زماني وانا يعني زور سباس بوته سعد خوش تعبيم يا اهلا وسهلا دم باش شوايه أزباسم كان هاوي تناسبكم الجين الجين ترفع چنداي الجين كي باشه تنها چه تخوينه چل پیشیاتی برتوكا أزمان ترتوكا زمانه اصلا تشاوي هندري دبستانه ده تشاوي سركفتيه باشه كارج مر چند تيپا بخوينه كا ف د ف ز ي ن هر بجيشتره دلجين سپاس بوته
بینر و تماشاوان برنامه دوربین نها میبری خوب دن رفقه داکو امزانبن آستا خوندکارا به چه آوایه پرورده به چه آوایی تی مشاندن باوای کی دیمنین گو راست ام بواره پارو بکن بمرابن روش باش من چه وانن؟ کرم سپاس اجی باشم دم باش مامسته؟ باش سرچاوة چه وانه روشاوه چی؟ باش الحمد لله قارن تراس بکن تمامسته یا چیه؟ از ما مستعرف عاش الشامة از دبستانا نجم الدين دوام دكم نافي ما مستفرح فرح حسين سرچه و مامسته فرح نها پرورده لهندری دبستانه ده یعنی بیشن دهندری رفیقو گتب خو پرورده ده به چه آوایته مشاندن؟ شخوا دور زي كي تمام بو شخوا نهور زي دوا دس بيكريه ور زي كي باش در باس بو خوش بو خندكار قش دهاتن آماده بون يعني باش اگرم بحثا ورزی که بکن آستا خوندکارا چاوا بو؟ شخوا ور زي كي قش تمام بو آست همو پیدا دبون سرکفتی بون لیهن لاواز جهنه بقشتي باش بو باشه جبو کسین لاواز اون چه گاوا داویجن اون چه دکن؟ أنا كسن لاواز هنا حصي فالا هنا أموان بيش دخن يانجي مثلا حصي ترفيهي هنا دوينة دد موزيك ده لاواز أموان بيتر بالبيش دخن يعني تشتكي متد باشه جبو پیشکتنا پرورده چه گرک جواره چه گرک پیدا ببه و دناف دسته وطنه دا کون پیشکتنه دالی پرورده هیت چک؟ أنا جبو پرورده براستي منهاج نه تدي دسبيت كي تشيدبن منهاج نه دسبيت كي قل كي باشه شخوات تشتيج مر جرك برتوك يما درنكتين برتوك يعني جذوبها تاي باش تربا وآمور يما قل كي كيمن يانا وكيدن مدرزي خباش ددن باشه هندره دبستانه ده چه جوار لازمه چه جوار پیوسته؟ آمور يما بشكل عام قل كي كيمن وقت چه؟ آمور زانستي يعني واري زانستي ده آمور يما كيمن يعني بحثا قد آلیه زمان کردی ده چقا گریدان هید نبرا خوندکارا دو زمان کردی ده شخوانها سوریا کنوی اتفاق ده چه کرن ریکفتن چه دبه گریدان خوندکارا بزمان کردی ده چه آسته ده؟ براستي افصالي داوي قل كي جريدانك خرط شي ببو كمال بات كخوندكار قل كي جريدان عام زماني كردير شي ببو ام بهيفين قف جريدان باش بمينه وخرط تردب بجي زور سپاس بوده ساعت خوش شعبا اهلا وسهلا سر شعبا دم باش؟ هلا چاوایه؟ باش چاوای باشه ام سپاس دکم ناویده چی؟ نيبالي نيبالي طرفا چندایه؟ شش تنها چه تخوینه چه پرتوکل پیشیاته؟ برتقال زمان درزا باقشیا كسايتي شبون خول بيشخن باشه ت پرورده هندره دبستانه ده ت چاوا دبینه خوندنا و چاوایه؟ خلنا ما قال لك باشوس خوازم بيش كيفن يعني سكفتي باشه یعنی ت چه تخوازه کو بهتر پیشکتن تجربه یعنی ت چه ما مستی خود خوازه ت چه جریوه بریا دبستانات خوازه از خوازم انه ما فير بكن جبو ام سركفتي بن و ام بيش بكيفن سپاس بوده صح هم برم بید ریجی دم باش دم باش چاوایه باش ناویده چیه؟ كلارا کلارا پروردات خوندنات چاوایه قلكي باش باشه هندره دبستانه ده تکلیات و ماموسته چاوایی علاقتا و چاوایی بهوره قلكي باش ما مستيما وكفالا بمرن باشه انها چه پرتوکل پیشیاته
پرتوکا زمان درزا باقجیا کسایتی باشه دکار خیزکی جمر بخوینه باقجی مسوگریا جیانه که خوش و تندرستیه زور سپاس بوده ساو دم باش دم باش خوش چاوایه باش چاوای باشه ام سپاس ناویت چیه اسما اسما جبو زمان کردی ته چه دبیجه استخوازم زمانی من باش بیبه و استخوازم پیش بکفم استخوازم سرکفتی به و زمان کردی تتخوازه چاوا به بالدولات مده استخوازم اعتراف ببه زور سپاس بوده سپاس خوش دم باش دم باش چاوایه باشم ناویت چیه بیان بیان طرفا چندایی آششا آششا خوندنا ته چاوایه چاوا در باز دبه فیر فیر به تمزمه به تتخوازه به چه بمامستا انگلیزی ماموستا انگلیزی یعنی حس کرناتش انگلیزی هیش برولو باشه جبو کردی زمان تنی کردی چاوایه خوندناوی باش خوازم فیر ببم و بسر بکفم زور سپاس بوده بو زور باش بودش دم باش دم باش سرچاوا اون چاوانه روشاوه چی سپاس کم سرچاوی مهاتنه زور سپاس بوده جی ام تناس بکن کاری تل دبستانه چیه مامۆستا حەسەن مامۆستای زمانی کوردی باشه مامۆستا حەسەن تو بخوا مامۆستای زمانی کوردیه ام جویەکێ دەست پێ بکن پەروەردەهیە بزمانی کوردی bi çi awayî dibistanê dimeşe di aliyê perwerdehiyê de tu çi qasî kar nirxandina wê tu me re parve bike تمام شخوا ji salên destpêkê de me bê dema ku perwerde hat guhertin û ya bû zimanê dayîkê rastî em rastî astengiyên pir hatin yanî çi bi yanî wexta ku tu tişkî nûh derbas kir wê zû bi zû neyê pejirandin yani heta ji hêla gel bi xwe jî ne dihat pejirandin û em bê min zimanekî muhterefin û yanî xala sereke bu agir me astengî jê dikşandin vaya bû çawa tê gelê xwe bide qanîkirin û zimanê te layıqî ku bi zimanekî fermî bi zimanekî perwerdê gelê me zû bi zû bawerî ne daveyekê zarokê xwe dişandin dibistanê rejêmê ji bo astengiya me sereke agir bi sala merkişan ev bû gim çawa karibin wan qane bikin zimanê me jî zimanekî resenî û ji mafê me gim zimanê xwe perwerde bibin û zarokê me rastiya xwe mezin bibin û zimanê me zimanekî wek bê muhterefê duweliyen yani em اعترافê bixwe nekin û kî اعترافê me bikin ev yek hanê hiç digem astengiyê bikişîn rastî dê wek bê bi bêhnfirehî bi kedê bi tekoşînê sal bi sal me hiç dige ev yek hanê bê rûniştandin wek sîstem ji pola wek bê seretayî polên seretayî amadehî navîn û îroro zanîngeh jî yani tev bûne bi zimanê kurdî xwendekarê me pir bûn serkeftînê êdî ew xelkana ê girexnet kirin bêm qîl xwe vedgerin poşman dibin wan bi xwe bawer nedkir zarokê wan serveyekê vê servê rastiyê mezin bibin matmayê dimînin çawa zarokê me êdî kurdiyek resen daxivin gotin nadibêjin têgeh nadibêjin ew dibê wateya wan nizanin yani ew bi xwe cal xwe vedgerin dibêna em şaş bûn rastî ya niha hejmara xwendekarê kurdî pirin mamosteyê kurdî pirin saziyê me pirin û serkeftînên mezin jî em dest dixînin xwendekarê me girêdayî zimanê xwe ne girêdayî çanda xwe ne ji zimanê xwe hez dikin û pê bawerin û ew tekoşîna me dikir ew jî ja dikin berevaniyê diber zimanê xwe dikin yani hindirê polê de bi ji derve bi li malê bi li kolana bi li meşa bi êdî ew dibin bersiv yani te behsa xalên girîn kirin meselê destskeftiyan rastî şoreşa zimanê kurdî bû dema got efqa kar û xebat hate kirin efqa ket ji bo zimanê kurdî niha jî ji bo Sûriyeyê nû îtîfaqî jî hene di navbera danûstendin hene di navbera rêveberiya Xweser û Şamê de Şamê hin helwestan dide ji bo zimanê kurdî
ون چه دبیجن درباری وان هلوستان و جبو زمان کردی جبو منهاج زمان کردی جبو سوریانو ون چه دبیجن ون چه خوازن إشخوا أو تكوشين هان هين بردوامه يعني جام كاربن بكن زماني خود بكن وقت زماني كفرميد هندري سوري دجا يعني دسبيك دناف جلد أبو تكوشين ما نهاد تكوشين ما أو ما في مي رسن إيه روا جبب وقت بجسباندن دستور سوري دجا سوري ده بمكرهاتن جهلا بكاتي سوري وريبريا سوري بقشتي فجبولو أو تكوشين هين بردوامه وام جويك داناك من راستي يعني ما كد برفيك دايم ما خوين برفيك دايم تكوشينا كمازن مكيري ما نفشن سيرفيك پرورده کرنه زمان من ناسنامه یامی ام دو فيك فناگرن يعني پرورداگ مداي نفشن مازن کرنه سيرفي راستيه اف تكوشينا مكيري دفي بانجام ببي ام دو فيك فناگرن حتى وقت بزمان ما ني سباندن هندري دستور سوريد بله نهاد هندري دبستانه ده يعني جبو پروردهیا خوندکاران ون کده کدبینن اما پیوستیا و بچهی حاجتا و بچهی وقت دبستان جبو وره پیدا کرن داکو پیشکتن د پروردهیه تشبه إشخوا يعني صالن دسبيك شاوا دسبيت كي راسته كي بربون كي ماسي بربون ليه ما تقول شورش يعني هجر أم كافلك خرابش يم دسبي بكن يا رسن جموي وقت نامه يا خوش دس ندن أم زمان خو بفروردا خو بزمان خو بدن ليه هنو إجا أم وقت أم خوازن روش خو باشتر بكن يعني شاوا آلاف هبن ولو فروردا جبتر البيش كيفن إجا دسبيك بلكي موقع سيرخنا نتكلم ما تقول الجور دسك افتيا الجور تشي دس ماده افهي لانها راسي مرخنات كن يعني كيماسي ما فرن راسي رخنه وچنه كيماسي چن يعني هيلا وقت بشاك سازي يعني سازومانيا دبستاني في جير دي راستي يعني جمواصلات تابقر دسبيك دي زوبزونت هاد تامين كرن دابين كرن ما مسي غوندا دمان ندهاتن يعني امدهاتن اي الباجير ما دوام ذكر اي غوندا ندهاتن شما هاتو چونتني پرتوک درنگ دهاتن چاپ کرن يعني دبستان و بوی سیمه هاوینی هنه از دوی وان سیمه هاده و درفتا هاوینی از پرتوک خود چاپ بکم آماده بکم دبستان و بو هر چیم آماده به پرتوک درنگ دهاتن راستی حیات هاتن کوم کرن و بلاف کرن بلکی مهک دو درباز دبو يعني مجا موانی خود دان بی پرتوک دمات وانا بده بی پرتوک آستنگی و هب رازی هلا وقت بیش بنسازیات دبستانی بلکی دبت نبن بلکی نظام جامع نشكستي هبن بلكي صحبت نبجار مازود درنگ يعني بقشتي كي ماسي هبن راستي ما دعو ذكر ما رخنت ذكر جار درنگ دماغ حياك برسب هذا يعني غيرك ولو زوكا برسب بي باشتر راستي زور سپاس بوده مالا داوا سرچاي مكلك سپاس بوش بینرو تماشاوان برنامه دوربین لسر مجارا پروردهیه گومه بری خدایی باجار عموده دا کن بهتر لسر روشا پرورده لباجار عموده گو به چه آوایی دمشه زحمتی انگو تینه کشاندن آستا پروردهیه چه قاسه روشا ماموستیان پیوستی به چه هی هر دبستانک لباجار عموده درباری وی مجاره ده نها به کیف خوشی از بخیرهاتنا ریوبریا دبستان باجار عموده برز و ماموسته احمد اسماعیل بمرایه دمات خوش به ماموسته احمد گلک سپاس تولی برنامه هم دمو چاغي وجهي خوش بن كيف خوش بن قو امجي تبلي في برنامج عاد دوربين بونه جبرگو ام چه گریدای دبستانی ما هبن ام کاربن ج گلی خور بین سر زمان و گل کی باش بم بله زور سپاس جبوته یعنی دسپیکز بپرسم چند دبستانی ول باجار عموده هنت تف گندواری باجار عمودي تف گندواري وي 66 دبستان تف روضاتي وي دي روضاجي هنا حمد دبستان اي باجار 20 دبستان اي گنداجي هجماراوان چلو دبستان
بله يعني هجمارة كولو دبستانا لباجاري عامودي قلت ده بزمان كردي دخينن يعني بيجن إيصال روشا پرورده بچه آوائی بو پرورده ده چه آسته دهیم بيجن هگر امنر خاندنه که بدینه وەک ساڵا خوێندنێ 2025 بڕاستی ساڵا خوددا دەستپێکی مە دەست پێ کرد بە گرسەهی ئەم مە دەست ساڵا خوێندنێ کرد حتا ڕادەیەکێ باش دەرباست بوو دەستپێکا ساڵێدە لێ دەما بوو دەم ساڵا زستانی هەنێک ڕەوشە ئاهەوایی تعدل دبستانێمە هاتن کردن وێچاقی دبستان هاتن گرتن ئاستا خوێندەکارە ئەم کارم بێن ناوین حتا باش و حتا زۆر باشی هەنە خوێندەکار ئاستا مامۆستاژی یعنی هەر ساڵانە مامۆستا تەبلی پەروەردا دەبن پەروەردە چ هاوینی هەبن چ پەروەردە گرتی هەبوون چ برانشاتا هەبوون مامۆستاژی گۆری وێ ئاستیوان ساڵانە خورتر دبن يعني حتى رادايكي باش درباست بو يعني وقت صالة خوندني ورزي كده باش درباست بو ومبداوي جيكر وانا كاجي محاضريج بلاكرنا باورنامه ورزي كي بداوي بونه بلا بكن خوندكارا باشا يعني زحمتيه جوك دكشانن كيماني دهندري دبستانا ده إيصال بهتر دكيجا عالي دبون يعني هجر أم بحثا ماموستيان بكن أم بحثا چاك سازي بكن أم بحثا بيوستيان قد هندري رفاده دوی آوائی دی بگشتی حاجتی و بچه هبون بيوستي بچه هبون و زحمتیه گوه دکشان شخوة بيوستي بيج نبيجن بين والله كامل مكمل نا والله هبون كيماني هبون دي دبستانات شيء عالية مثلا ماموستي بوجي ماموستي إما براستي حتى ماموستي دهاتن پیدا كرن أستنجي دهاتن كشاندن يعني باجاري عمودي أرم دين باجاري عمودي بجوكي جي بس نوك هم باجاري مزن بك باجاري كي مزن باجاري بجوكي مثلا وقتا شواغر چه دبون حتی ما ماموسته پیدا دکرن آستنگی ما و دکشاندن حتی ما مسابقه چه دکرن حتی ما او ماموستانا مثلا حتی ما قاغطي وان و تشتي اي تكنيكي ما بوان ماموستار دکرن حتی راده که ما او ماموستانا حتی دو سوان ماموستدنی دهاتن داگرتن ما آستنگی برز دکشاندن لی پشتی و آستنگی اوی تکنیکی مثلا وک چکساس کرنا دبستانا وک آف دستخانه یعنی دسپیکا دبستان وقتا چه ساله دسپیک خوندنی دسپیدی که ام وان چکسا ام وان دبستانا گیشا ام حاضر دکنش بو خونده کارم وان بگریم بین دبستانا وقت ساله ای سال باش بو یعنی جبونا آف دستخانه یا جبونا روشا دبستانا بین ولد دبستانی مگیش باش و ساغلم نه ولد نه ساغلم نش بر چش برکو تبکو نک دبستانا جرنا لازمه چکساس کرن جر لازمه مش عالیه دریاد جالیه پنجرات جالیه سقف دبستانا رشحان دنا وانا ما ای سال ما گلک جی ما چکساس کرن و باش درباس بو لي وك آواهيج من لازمن يعني أنا قد دبستان أستنجي ما خوندكاري ما بربونه هم جملة باجار ده بچار قسم ده باجار ده آلينيا جيد خوندكار برن جمارا خوندكار برن دبستان لي كيمن أو جي كيم جي ما بيشنيار كربو مج دستيا پروردير جي جو أم دبستانا بي آوا كرن آواهي دبستانا بي چه كرن لي روش هات جوهرتن روش هنكيلو زحمة تشيبو جبروا لجي ام بهيفين دمي بيش ده دبستانان بين آوا كرن شو يجي باش بن بله يعني دسبيكا شورش أرنزي ترميه ده شورش زمان كردية يعني أوقاس كارو خبات هاتا كرن جاليين خبات كارين زمان ماموستين زمان دبستان وبون زاني جه چبون پیمان جه چبون نهاد سوريا نوده جركة اف دبستان منهاج كردي جركة السوريا نوده بتش آواي بن دنارين عواده يعني نهاجي دانوستندن هنا دنا برا ريفي بريا خسر وشاميده درباري زمان منهاج ماموسته نرين عوا جرك السوريا نوده چاواب شخوش بونا سوريا آبش روجي
دما دمي بيش ده يعني وك متريالي ما دفي هو خمينه يعني انا كغوري جي 10,000 حتى 10,026 ما يعني مجي وك تشي هوالي مي اي تشبري شرد كرن مجي بينوس اخو ما شرد كر لفيداكي يعني هم بري ملت هم بري ملتي تشي هم بري ملتي ايغو ناراضي بونا خو جبونا زماني خو يعني زماني ما هبونا مروي يعني وقتا مرو زماني خو بو باريز دفي مرو هبونا خو جي باريز چاندا مي زماني مي وانا خطي صورن يعني تبي نقاش سرني كرن يعني بلكي د مؤسسات دنج د سازيه دند هفديتن شباب بما وحكومتها الشامي ادم كير بيشي كرن بتشرنجي بلكي هفدو كرن بيشي كرن بس زمان ده دفي خطي صورن زماني ما دفي ام لزماني خو خدي در كيفن دفي ام لزماني خو غوري ماتريال منهاج ما غوري زماني ما زماني دايكي دفي منهاج ما زماني دايكي بداين نسعت وكان قال لك جد بيجن راغ عندنا دون بالا خديني دبي برقه 4 ساعات كردي برقه ماتريال ده منهاج ده اللي في انا قبول كرن دفي زماني ما زماني خو بخوينن ام زماني خو بخوينن خمنا برقه ام فيري زماني اي بيكاتي دم تبرس جريج الجامعة تناي وأفاد بدما خد واختاري بريا خسر هات إعلان كرنشي ما بسي زمانه مدخوند يعني بزماني كردي بو بزماني سرياني بو بزماني عربي بو تبرس جريج ما بزماني درتنا إنجليزي جي هو طبعا أنا مرحلة مثلا بين جاد وبيد مرحلة إعدادي وثانوي ده إنجليزي وهبو بس إنه شيء ام في خطا صور الجماعه انه ام بين والله برق ام بزماني عربي بخوين انه ام ساعتي كردي بخوين لا افوقا شهيد هاتن دانين بجبونا ام بزماني خو برحتي بخوين بزماني خو ام هبونا خو بينن چاندا مي زماني مي دویم لخديل زماني خو چاندا خو درکف زور سپاس بوده مامسته احمد اسماعیل ریوبری دبستان باجار عمودی زور سپاس بو نرخاندن تو اگاین گوته مرا پاروکر سپاس خوش ترچاوی مالو سلام صاف دنباش دنباش متشوانن صاحب ربي تناس بكن كارو خباتيته لقمان سليمان ريفبري دبستان شرف خانه بدليسي يا امدهي بريز لقمان زور سپاس گوته تفلی برنامه ما بو ام جوی که دست بکن استا پرورده بچه آوایی تیمشاندن لدبستانا و گون بخوری و بریاوید کن شخو امجي بخير هاتنا واتكن سباس سر في برنامج پرورده اللي دبستان ما شخو وقت ما قلت امدهيه رفي ده يازديه دوازديه شخو رفي ده يازديه ويجي وزانستيه ودوازدجي ويجي وزانستي دبشن شخو روشا پرورده باش در باز براسي ما مستمع گش لسر کاری خونه بشه ما گش حاضرن چه اردنیگاری به چه دیروگ به چه زمان کردی به چه زمان بیانی به ما مستمع گش سر کاری خونه روشا پرورده باش در باز بش خو ورزه که بداوی بو انا واد سپیکا ورزه د دوای ورزه که چاوا ورزه که باش در باز بو نرخاندن خوندکارا جی باش بو يعني حتى اصلا که باش بو لی اف شر تالیه هات سر هرمه براسی گلک زحمتی ما پیرکشاند دبستانی ما مهکه مهونی و که بتر گرتیمان جبر پنابرت دم امنا بشن پنابرن گلی منش خو اوجی گرتیمان جبر و که انا وانه ورزه دوام دس پیکریه مكريه سيستما د دوامي يعني دوامك سباها دوامك ايفاري جبر هنا قال لك دبستاني مجي خلكي ما عفرينه والسريكانيه وان هنا تيدن استا خوندكار الجوم تشاوي اسا خوندكار حتى اسا كي باش يعني نافين هن لاواز هن باش هن شخو نرخاندني وان قشاتن كرن لغور دستايا پرورده روج دانين سبا
باورنامه تیم بلاف کرن باشه جبو کسی لاواز ون چتکن ون چی گاوا داویجن کسی لاواز حتی آسته که یعنی ما مستبوار علی کارن چه جدر وی دوامه به چه وکم بیجن حسه زیده بن یعنی ما مستبوار علی کارن دخوازن گوانجی بگینن حواله وان یعنی ما مست علی کاری بوار دکن حتی آسته که یعنی چی ما مستی خواستن براستی جبو وان دکن اوی یعنی باشه ام بیشن جبو احتیاجی و وقت دبستان کیمانی و کیماسی دو کدن پرزگریکی و زحمتی گون دکشینن گرکه چه جوره بی پیدا کرن دا کونکارون بهتر پیش کتنه چک زحمتی وقت ما قلت یک جی افشار هات سر هرمی آد دوا هناك چکسازی مدرسه یعنی ام بیشن چه پرتوک درنگ ماینا پرتوکا بون چه آلاوین پرورده بون زحمتي هنا كيدنجي وكيدنجي هنا امبيجن مثلا افا باجار في فترات هاليده حبكي كيم بوي يعني تبستان مثلا جهيلا افيده حبكي زحمتي هادك شينه وكيدن افي يعني تشتكيدن تنه ما مستيقول فيدري أسطوات شوانن دالية پروردهية ما مستمع قش باشن يعني ج بي مانجها درچوني يعني أسطوان قالكي باشه قش سر كاري خون يعني گریدانا و مالباتا بچه آوایی يعني روبروت ام بيجن ام بمالباتا ردا اخفن چه هفتیه به چه مهبه ام جویناش مالباتا چتکن مالبات گشتین ویده که حاضر دبن روشا زاروك وان جوارت شروع فكرن يعني كي مامبونا وان دكودي زحمتي دكودي كشاندن جيش وان شروع فكرن واوجي مالبات جي حتى اسك مر الي كارن براسي ام نابيجن جيش بمر الي كارن حتى اسك مر الي كارن هناك مالبات هنا نا الي كارن ام بهيفيت كن انه اوجي لزاروك خو بيرسن اوجي ورم بمر الي كارن جبر نيفي پرورده جمال دسبيت كي يعني جي مالبات لزاروك خو نما قاتبن ما موستني نكارتشكي بك يعني نها دانو سندندنا برا ريفيبريا خسر وشامي دهنج بو منهاج زمان كردي ون درباري وا دانو سندنا ون چت خوازن خوستكي وچن خوستكي ما شو ملت في دنيا هي جرك بزمان خو بخوينه ما فكي يعني مروفاهيه دبي شو ملت في دنيا بدبي زمان خو بخوينه امجي وك ملت كرد ام دعوه زمان خدكن يعني انا گفتگو هن سر انه حصاك يا ده حصاد حفتي كد بداين افتشتايا بيك جارنا يقبول كرن يعني گرک خرو زمان کردی به هرم کردی گرک خرو زمان کردی به خوندن نه معنی یعنی زمان بیانی چه به خوندن زمان عربی چه به خوندن بس گرک پر زمان کردی بیانی زور سپاس بوده مالا تاوا سپاس دکن امجی و سپاس دکن سرچاوی مهاتن بله بینرین ما تماشاوان برنامه دوربین سرکران روجاوا تیوی ام بوره بون مسردانا دبستان باجار عموده کرن من روشا وانری، روشا پروردهیه، روشا خوندکاران، روشا ماموستیان که ماسین و زحمتین کو دکشینن پیشنیاری واجی هبون لی یا حری سرکه اوه گو زمان کردی مافکی خوی رواد بینن گرکه دهندر دستور سوری ده وره مسو گرکرن مالا وافا و متماشکر حتی خلق کدن هفتیا وره ببینید خیر و خوشیه ده